أنا عماد العجرة، شيخ عشيرة الفقراء بسوريا، أعلن انشقاقي عن دولة الوحدة بين سوريا ومصر وعن نظام جمال عبد الناصر المستبد. بس جاي تسولف، انت جاي تسولف، انت وين عايش؟ شبيه؟ اي جمال عبد الناصر؟ ما جاب برا بعده حافظ اسد. حافظ أسد، جمال عبد الناصر. الجوارح. خلص، حافظ أسد. أعلن انشقاقي عن نظام حافظ الأسد المستبد. لك صاير عليك، انت صاير عليك. شو؟ اي حافظ اسد؟ اي حافظ اسد؟ اي ما استلم ابنه وراه. من هو؟ بشار. بشار استلم بعد حافظ؟ لا. أعلن انشئاني على شيخ عشيرة الفقراء، أعلن انشقاقي عن نظام بشار الأسد الطاغية. لك جاي تسولف، انت جاي تسولف، وين بشار؟ وين؟ الله خاف شيء انه يا الا ما استلمت قصد من قصد، خلص، قصد. أعلن انشقاقي عن تنظيم قسد الإرهابي. لك توك انت جاي متعفرها عفاره، قسد البارح راحت واليوم جاي تنشق. ويا اخي تراك لعبت علي القصد ده، اريد انشق يا اخي، اريد اسوي حالي مكان بالدولة الجديدة. انشقاق على كيفك؟ على هذا شعبنا كلنا ينشق من هذا ويجي مع هذا. الله اكبر يا اخي. والله العظيم هذا شعبنا ما تعرفه، ينشق من هنا ويجي كل نهار جاني واحد من شق، كل نهار جاني واحد من شق. اريد وظيفة بالدولة الجديدة، المهم بدي انشق يوم انت اريد انشق عن الفقراء، انشق عن مرتي، انشق عن حي الله يا اخي، انت كيف؟ المهم انشق. خلاص انا منشق.